الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله: من مات ولم يعرف إمام زمانه مات ميتة جاهلية. صدق رسول الله صلى الله عليه وآله. ديرينغان يرانا حضرت حجة ابن الحسن بقية الله الأعظم عجل الله تعالى فرجه الشريف في أقبل تمجغ دي مناسبتك جمعية العلماء إثنا عشرية كرجل طرفنا ينتن تمام عاشقان أهل البيت، تمام مسلمانان جهان دي إنسان کو نسکی انسانیت چلتن تی زندگی انو عدالت چلتن تی تمام انسان کن گنگما دری دي عيد بنا مناسب الله تبريك وتحنيات عرز بيت شياز سناريقنا دري عيد بو دي تغز عيد جئين إن شاء الله نانيري آخري إمام زمان عجل الله تعالى فرجه الشريف يقبو ديرين تنس بجاق إن دي مولا بيغاني يران ظهور انتظار يعني دي مولا بو ظهور سكيوت بنا عالم بو عدل يعني اسكان چاين ظلم و جور ختم چاين دي فرزنا حضرت رسول خدا صلى الله عليه وآله وسلم شخصا كسل ملد من مات غاسوچ شيك ولم يعرف إمام زمانه أما وكاو كوري تسي مولا بو كوري إمام بو مشس وشيك مات ميتة جاهلية کو جهالت موتی کشیسین دی جهالت بزرمن کو شری کشیسین اگر کتو نانی رس نانی ری عبادت بو قبول شو کتو سمنا نانی رن حقیقی موحد کتو شو کتو سمنا امام شس پر گوشه انسو گاستو چیگا امام شسنا کوها واقعی موحد چچا انسو گاسو چی واقعی موحد کتو سونز اسناریگنا غیر از خدا ین سون کز عبادت بچمنسو اگر نانی رز غیر از خدا ین سون ملچور کتو سمنا توسی امام پو شس پر گوشه انسو لذا شیعیان حیدر کرار را ین اکبار جمعیت العلماء اثنا عشریہ کرگل طرف نین تنگ ما عيد مبارك عرز بيت إن شاء الله درين سهلانو عمل يود دي عمل كن أنجام تانسي إمام زماننا نسبة الله نانيريك وظائف كتيود دي وظائف كن يعني چيك دوين خود إمامي كنا تسلشه إمامنا نسبة الله معرفات نسرسي نانيرس تمام جوان بسا بومو سو إننا سرما سنزه گنگمس کوشش بچه دینداری اگر نانی ایران دینداری که تو سونز ناریگنا خود امام دیرین نانی ری زگونی که یون سے نانی ایران سلام کلچه این سو میرسیدیو این نانی ایران محبت زستگیز یود من محبت چیود بس محبت چیود من محبت بدیو این انشاءالله دیرین سنی که تمام جگہ نکا گمل سچیا جک سیدنا گم حلانی جک سیدنا امام زمانی درین دیر تمشیخ بھی خوشی کا تمام جگہ نکا چراغانی بسے امام زمان عجل اللہ تعالی فرجہ الشریف یا پتھچک سے امام زمانی زیزی حضرت زہرا سلام اللہ علیہ فیقبونگن یرست حچک سے تمام جگہ نکا چراغانی بچا نسرسي إسها محبت باطنيوت سريوت يوچي ندس ناريگنا رنگ جگاني کا جوكسه إن شاء الله خدانا راز و نياز بسه إمامنا متصل شايد بلمپونتس فچه لذا غنيرنا إن شاء الله أسكيات جمعية العلماء إثنا عشرية كرگيلي طرفنا غنيري حوزه کا 10 بجے کا عید یود گنگما شوق نا ذوق نیم بود دی عید پیانو دی مجلس پیانو سکیتے انشاءاللہ تسی مولا امام زمان و ائمه معصومین خوشحال بسے انشاءاللہ کوئی کسل کنی کا ننیری سنگیم کن منور سو سے صحت سلامت لسے امام زمان یرسام دیدار تو من تنگما توفیق چوک انشاءاللہ التماس دعا تمام گامی حقانو دعا بچه خصوصا عمل کنیانا چی نظر بندرین سن پیانو افضل الاعمال انتظار الفرج بهترین عمل بودین امام زمان انتظار بچه دی انتظار کنیانو نا عمل چی
امام زمان هغانو دعا بچا بر محمد و آل محمد صلوات. اللهم صل على محمد و آل محمد.